Indeed, it is a great moment for me کہ میں آج ایک ایسے ادارے میں کھڑا ہوں، جس طرح مجھ سے پہلے مقررین نے کہا کہ اس ادارے نے بہت بہترین ڈاکٹرز جو ہیں وہ پیدا کیے ہیں، بہت بہترین ڈاکٹرز پیدا کر رہے ہیں اور بہت بہترین ڈاکٹرز پیدا کرتی رہے گی۔ اب میں گزارش کرتا ہوں فیکلٹی ممبر سے کہ آپ معلم ہیں، آپ ڈیوائن چوزن لوگ ہیں۔ اللہ کے رسول کو اللہ تعالیٰ نے یہ عزت دی تھی کہ وہ معلم تھے۔ تو آج اللہ نے آپ کو چنا ہے۔ آپ نے اپنے بچوں کو، خاص طور پہ بلوچستان کے بارے میں جو ایک نیگیٹو قسم کا پروپیگنڈا کیا جاتا ہے، ایگریڈ کہ انپیرلڈ ڈیولپمنٹ ہے، ایگریڈ کہ وی آر ڈپرائیوڈ، ایگریڈ کہ ہمارے پاس وہ فیسلٹیز نہیں ہیں، لیکن کیا نیشن اسٹیٹ کرافٹ میں وائلنس کی اجازت ہے؟ یا اسٹوڈنٹس کو جو یہاں سے نکل کے جاتے ہیں، ان کی برین واشنگ ہم نے کیا کرنی ہے؟ ان کی برین واشنگ ہم نے پازیٹیو سائڈ پہ کرنی ہے، اور وہ آپ کی ذمہ داری ہے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ بولان میڈیکل کالج ءِ تر ءُ تاب کنان ءَ کالج ءِ منصوبہانی بنہشت ایر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ادارہ ءَ جوانیں ڈاکٹر ودی کتگ، اگاں مروچی بلوچستان ءِ سیاست چارگ بہ بیت، بلوچستان ءِ سیاست ردیں راہ ءَ برگ بیگ ءَ انت۔ ہما ادارہاں سیاست ءِ اجازت دیگ بہ بیت، آ کہ رجسٹر انت۔ بولان میڈیکل کالج کو کریڈٹ جاتا ہے کہ اس نے اچھے ڈاکٹر پیدا کیے، اچھے سیاسی کارکن بھی پیدا کیے۔ وہ کہ ہمارے ہاں آج کل کہتے ہیں کہ، معذرت کے ساتھ، سی ایم صاحب، کہ تعلیمی اداروں میں سیاست نہیں ہونی چاہیے۔ تعلیمی اداروں میں اگر سیاست نہیں ہوگا تو پھر سیاست کہاں ہوگا؟ مثبت سیاست کی ضرورت ہے، منفی سیاست کی نہیں۔ یہ جو یہاں پہ آپ نے میرٹ کا انٹروڈیوس کیا ہے، اس کو کوئٹہ کے تمام اداروں میں، universities, degree college, science college, پولی ٹیکنک، ہر جگہ پہ آپ انٹروڈیوس کر دیں۔ بولان میڈیکل کالج ءِ منصوبہانی بنداتی مراگش ءَ چہ تران کنان ءَ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ جست چست کتگ کہ سیاست تعلیمی ادارہاں نہ بی، گڑا کجام گورا بی؟ آئی ءَ اے ہم گوشتگ کہ بولان میڈیکل کالج ءَ گہتریں سیاسی کارکن ودی کتگ۔ اے درگت ءَ گیشیں تفصیلات ءِ واستہ بچارے مئے دیمتریں بلیٹن ءَ۔ امریکہ ءَ برجم داشتگیں دنیا ءِ درستاں چہ مستریں زیتون ءِ تیل ءِ مقابلہ بلوچستان ءِ ضلع لورالائی ءِ دہکان عبدالجبار ءِ باگ ءِ تیل میان استمانی سطح ءِ سرا گہتریں معیار ءِ زیتون ءِ تیل تسلیم کنگ بیتگ۔ Report New York international olive oil competition ءَ تیوگیں دنیا ءَ چہ 1200 ءَ چہ گیش برانڈ ساڑی بیتگ انت۔ لورالائی آلیوز ءَ سلور ایوارڈ رستگ۔ لورالائی آلیوز ءِ چیف ایگزیکٹو شوکت رسول ءَ اے درگت ءَ گوشتگ، مئے واب بوتگ کہ پاکستان ہم زیتون ءِ ودی کنوکیں ملکانی لڑ ءَ ہوار بہ بیت۔ ماشکیل بازار ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بیگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ انت کہ مزنیں مدتے بیت کہ شہر ءِ صفائی ءِ واستہ تعینات کتگیں اسٹاف غیر فعال انت، چریشی ءِ سبب ءَ بازار گند ءُ گسرانی آکوڑ جوڑ بوتگ۔ دومی نیمگ ءَ گران نہادی ہم آزمان ءَ سر انت۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ ویل کم نہ بیتگ، ڈکن محلہ ءِ ملزمان ءَ لوگ ءِ تہا دزی کتگ، تلاہ ءَ ہوار 5 کلدار ءِ زر لٹتگ ءُ تتکگ انت۔ ترندیں گرمیں موسم ءَ کربلا ءِ وڑیں جاور ہال، بلوچستان ءِ ضلع جعفر آباد ءِ مہلوک ترمپے آپ ءِ واستہ ترسگ ءَ انت۔ دمگ ءِ مردماں زہرشانی کنان ءَ آپ ءِ فراہمی ءِ لوٹ کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار چین ءِ سئے روچی تر ءُ تاب ءِ واستہ روانگ بیتگ۔ چین ءَ چینی اعلی حکام ءَ گوں اہمیں گند ءُ نند کنت۔ دفتر خارجہ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءَ گوشگ بیتگ کہ اسحاق ڈار وتی چینی ہم منصب ءَ گوں گند ءُ نند کنت۔ چین ءِ اعلی قیادت ءَ چہ ہم بازیں امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنت۔ تر ءُ تاب ءِ مول ءُ مراد پاکستان ءُ چین ءِ نیام ءَ اسٹریٹجک روابط گیش مھکم کنگ اِنت۔ پاکستان ءَ جنگی محاذ ءَ چہ شکست ءَ پد بھارت ءَ ایشیا کپ لیب نہ کنگ ءِ فیصلہ کتگ۔ درملکی میڈیا ءِ ردا بھارتی کرکٹ بورڈ ءَ ایشیا کپ ءُ وومن ایمرجنگ ایشیا کپ ءَ بہر نہ زورگ ءِ فیصلہ کتگ۔ بھارتی ہٹ دھرمی ءِ سبب ءَ رؤکیں سال شیڈیول ایشیا کپ نہ بیگ ءِ گمان اِنت۔ بھارتی کرکٹ بورڈ ءِ گوشگ اِنت ایشین کرکٹ کونسل ءَ زبانی وڑا سرپدی دیگ بیتگ۔ ایشین کرکٹ کونسل ءِ سروک محسن نقوی ءَ اے وڑا ٹورنامنٹ ءِ بہر جوڑ بیت نہ کنیں کہ آئی ءِ سروک پاکستانی وزیرے۔ ڈی جی I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ، کشمیر یک میان استمانی تسلیم بوتگیں تنازعہ اِنت۔ بھارت ءَ پہلگام ویل ءِ ہچ وڑیں شواہد پیش نہ کتگ، اے ویل ناشرکاری ءِ بہانہ ءِ وڑا کارمرز کنگ بیتگ۔ آئی ءَ انکشاف کتگ کہ جعفر ایکسپریس ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ بھارت ءَ چہ کمک زرتگ۔ دہلی ءِ بازیں سیاستدان ءُ ریٹائر فوجی افسران اے ویل ءِ پلہ مرزی کتگ۔ قلعہ عبداللہ ءِ دمگی بازار ءَ ویہیکل بون آئی ای ڈی تراک بیتگ۔ تراک ءِ آسر ءَ چار شہری شہید، 12 ٹپی بیتگ، جبکہ درستیں قانون نافذ کنوکیں ادارہ الرٹ بیتگ اَنت۔ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ قلعہ عبداللہ گلستان مارکیٹ ءِ تراک قابل مذمت اِنت، شہیدانی کہول ءِ گم ءَ شریک ایں، اے ساعت ءَ اثرمندیں کہول ءَ ایوک ءَ یل نہ کنیں۔ بے میاریں شہریانی شہیدی منی دل ءَ باز رنجیدگ کنت، ٹپیانی زوت صحت یابی ءِ واستہ دعاگو آں۔ قلعہ عبداللہ ءِ دمگ گلستان ایف سی قلعہ ءِ نزیک مارکیٹ ءَ تراک ءَ ڈپٹی کمشنر قلعہ عبداللہ ءَ ترندیں لبزاں ایر جتگ۔ ڈپٹی کمشنر ریاض خان ءَ گوشتگ، ناشرکار بظاہر ایف سی قلعہ ءِ دیوال تباہ کنگی بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب ءَ حجام ءِ دکان ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ دکان ءِ مالک بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار سہیل ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ رحیم یار خان ءِ جاہمنندے۔ کوئٹہ ءَ مروچی ہزارہ برادری وتی دود ربیدگ ءِ روچ ءَ برجم دارگ ءَ اِنت۔ ہزارہ برادری ہمک سال 19 مئی ءَ ثقافتی روچ ءَ برجم داری۔ موہ ءَ ثقافتی چیز ءِ نمائش ءُ مراگش ءِ اہتمام کنگ بیتگ۔ مرد ءُ زالبول ثقافتی لباس زیب تن کنان ءَ مراگشاں، مردین ءُ زالبولاں وتی ثقافتی پچ گورا کنان ءَ مراگش ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءَ کراچی ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ آپریشن بنیان مرصوص ءَ کرد ادا کنوکیں پاک بحریہ ءِ ورنا ءُ افسراں چہ گند ءُ نند کنت۔ بھارتی بحریہ ءِ جارحانہ عزائم ناکام جوڑ کنگ ءِ سرا پاک بحریہ ءَ خراج تحسین پیش کنت۔ پشاور ءِ دمگ خٹکو پل ءَ لوگی ءَ ملزمان ءِ تیرگواری ءَ چہ یکیں کہول ءِ شش مردم کشگ بوتگ۔ زالبول ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی تہا سئے زالبول ہوار اَنت۔ ٹپی بوتگیں زالبول لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔